बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू बच्चों। आज का जो सबक है ये दूसरी जमात की उर्दू किताब से है और हमने सबक का नाम है खरगोश और गेंडा। आपको याद है कि हमने ये सबक पूरा पढ़ा है, यानी इसका पहला हिस्सा पढ़ा है और दूसरा हिस्सा बाकी है। आज हम इसका दूसरा पढ़ेंगे। तो आपको बच्चों आपको याद है कि आपने कहाँ तक पढ़ा है? जब खरगोश ने कहा, गेंडे भाई आज तुम्हें सारे जंगल की सैर करवाना चाहता हूँ। गेंडा खुश हो गया और उसने कहा, हाँ हाँ चलो मैं तैयार हूँ। दोनों जंगल की तरफ चल दिए। सारा दिन सैर करते रहे। जब शाम हो गई तो गेंडे ने कहा, क्या कहा? गेंडे ने कहा, अच्छा अब मैं चलता हूँ, बाकी दोस्त इंतज़ार करते होंगे। खरगोश ने कहा, अरे गेंडे भाई, आज तुम यहाँ जंगल में मेरे पास ही रह जाओ, सुबह चले जाना। रात को यहाँ बहुत ठंडी हवा चलती है। यानी रात को यहाँ बहुत ठंडी ठंडी हवा चलती है। यानी प्यारे बच्चों, गेंडे ने कहा खरगोश से, अब मैं चलता हूँ। यानी बहुत देर हो गया, शाम हो गया। जब शाम हो गई तो गेंडे ने कहा, अच्छा अब मैं चलता हूँ, बाकी दोस्त इंतज़ार करते होंगे। खरगोश ने कहा। खरगोश ने गेंडे से कहा, अरे गेंडे भाई, आज तुम यहाँ जंगल में मेरे पास ही रह जाओ, सुबह चले जाना। रात को यहाँ बहुत ठंडी ठंडी हवा चलती है। यहाँ और खरगोश ने गेंडे से कहा, यहाँ अच्छी नींद आती है। गेंडा खरगोश के असरार पर रुक गया और उसने कहा, अच्छा ठीक है, मैं यहीं रह जाता हूँ, लेकिन मैं तो सोच रहा हूँ कि कोई मुझे यहाँ देखकर डर न जाए और कोई नुकसान न हो जाए, क्योंकि अक्सर जानवर मुझे देखकर खौफ खाकर भाग जाते हैं और कई बेहोश भी हो जाते हैं। खरगोश ने कहा, तुम फिक्र न करो मियाँ गेंडे, यहाँ कोई नहीं आता और सबको पता है कि आज तुम मेरे मेहमान हो। चनाचे दोनों लेट गए। जब गेंडा गहरी नींद सो गया तो खरगोश उठा और अपने साथियों को बुलाकर गेंडे के चारों तरफ बहुत गहरा गड्ढा खो दिया। सब यानी सुबह गेंडा उठा तो वो खरगोश को पास न पाकर परेशान हुआ। यानी गेंडा परेशान हुआ। उसने देखा कि उसके चारों तरफ यानी गेंडे के चारों तरफ बहुत गहरा गड्ढा है और खरगोश और दूसरे जानवर गड्ढे के बाहर खड़े हैं। गेंडे ने सब की तरफ देखा और खरगोश से मुखातिब होकर कहा, खरगोश भाई, ये सब क्या है? खरगोश ने कहा, अरे गेंडे भाई, तुम बहुत बहादुर और ताकतवर हो। तुम्हारे लिए ये गड्ढा बहुत मामूली सी चीज़ है। इसे पार करके इधर जाओ, उधर जाओ। गेंडे ने कहा, इसे पार करके उधर जाओ। गाड़ी इधर आ जाओ। इसे पार करके इधर आ जाओ। गेंडे ने कहा, देखो मैं ये गड्ढा पार नहीं कर सकता। अगर मैंने इसे पार करने की कोशिश की तो यकीनन मैं इसमें गिर जाऊंगा। और मुझे सख्त चोट आएगी। खरगोश ने कहा, गेंडे भाई, तुम तो अपनी बहादुरी के बड़े किस्से सुनाया करते थे। यह किस्सा भी तुम्हारी बहादुरी और ताकत की फिहरिस्त में आ जाएगा। तुम तो ताकतवर हो, अपनी ताकत से इस तरफ आ जाओ। शाबाश। गेंडे ने कहा, खुदा के लिए मुझे यहाँ से निकालो, मैं अपने आप यहाँ से नहीं निकल सकता। खरगोश ने कहा, प्यारे दोस्त, ताकत ही सब कुछ नहीं होती है। यानी खरगोश ने कहा, प्यारे दोस्त, ताकत ही सब कुछ नहीं होती है। हर जगह ताकत ही काम नहीं आती, किसी जगह अकल भी इस्तेमाल होती है। गेंडा खरगोश की बातें सुनकर बहुत शर्मिंदा हुआ और कहा, खरगोश भाई, मैं बहुत शर्मिंदा हूँ। मैं आइंदा कभी ताकत पर फख्र नहीं करूँगा। मुझे मालूम हो गया कि जहाँ ताकत से काम नहीं होता वहाँ अकल से काम लिया जाता है। मैं तुम्हारा एहसानमंद हूँ कि तुमने मेरी आंखें खोल दें। प्यारे बच्चों, बन ये कशर पा समझा कोशिश कर। यानी गेंड अम वोन अमिस शाम ये वोत
تو گینڈا یُس اوس أمۍ ووٚن أمِس خرگوشَس کہِ بہٕ نیرٕ وۄنۍ تِکیٛازِ شام گوٚو ژیر گوٚو تہٕ باقٕے دوست آسان اِنتظار کران خرگوشن ووٚننَس ارے گینڈے بھائی آج تم یہاں جنگل میں میرے پاس ہی رہ جاؤ یعنی أمۍ ووٚننَس ژٕ روز خرگوشن ووٚن گینڈاہَس ژٕ روزا میٛٲنِس جنگلَس منٛز یعنی مے نِش روز ژٕ صبح چلے جانا صبح نیر ژٕ رات کو یہاں بہت ٹھنڈی ٹھنڈی ہوا چلتی ہے رات سے آسان یہ ٹھنڈی ٹھنڈی ہوا یہاں اچھی نیند آتی ہے یہ ہسا چھِ یِوان اصل نیندر گینڈا خرگوش کے اثرات پر رک گیا یعنی گینڈا خرگوش کے اس اثرات پر رک گیا گینڈا گو یعنی أمِس زبردست زور کوٚر أمِس گینڈاہَس خرگوشن تو گینڈا رکیو تو أمۍ سٕنٛدِس وننَس پٮ۪ٹھ اور اس نے کہا اچھا ٹھیک ہے میں یہیں رہ جاتا ہوں اچھا ٹھیک ہو بہٕ روزٕ ییٚتی لیکن میں تو سوچ رہا ہوں لیکن بہٕ چھُس سونٛچان کہ کوئی مجھے یہاں دیکھ کر نہ ڈر نہ جائے جنگلی جانور گژھن مےٚ کھۄژٕنۍ مےٚ وٕچھِتھ کھۄژٕنۍ اور کوئی نقصان نہ ہو جائے کانٛہہ نقصان گژھِ نہٕ کیونکہ اکثر جانور مجھے دیکھ کر خوف کھا کر بھاگ جاتے ہیں کیونکہ اکثر جانور چھِ مےٚ وٕچھِتھ کھۄژان یعنی کھۄژان پتہٕ ژلان اور کئی بے ہوش بھی ہو جاتے ہیں کینٛہہ جانور ہسا چھِ بے ہوش تہِ گژھان خرگوش نے کہا تم فکر نہ کرو میاں گینڈے یہاں کوئی نہیں آتا گینڈے یعنی یور یی نہٕ کٕہٕنۍ اور سب کو پتہ ہے کہ آج تم میرے مہمان ساروِین چھِ پتہ جنگلی جانورن کہ آج چھُکھ ژٕ میون پوٚژھ مہمان یعنی اتہِ تہِ اوس گینڈا خرگوشس پنُن روب تہٕ یہِ ہسا یہِ خوف یعنی ہاوان تہٕ یِتھ پٲٹھۍ ووٚن أمِس خرگوشن کہ ژٕ روز آز ییٚتی یور یی نہٕ کٕہٕنۍ تہٕ ژٕ روز حظ ییٚتی ژٕ مہٕ کر فکر کینٛہہ یور مےٚ نِش یور یی نہٕ بیٚیہِ کٕہٕنۍ ژٕ چھُکھ آز میون پوٚژھ چنانچہ دونوں لیٹ گئے دۄنوے شۄنٛگۍ ژیر ییٚلہِ گوٚو دۄنوے شۄنٛگۍ جب گینڈا گہری نیند سو گیا ییٚلہِ گینڈاہس سخت نیندر یی مست نیندر آئے تو خرگوش اٹھا خرگوش ووت اور اپنے ساتھیوں کو بلا کر گینڈے کے چاروں طرف بہت گہرا گڑھا کھو دیا اور أمۍ کھوٚن ساتھی بُلٲیِتھ جنگلٕکۍ باقٕے جانور سۭتۍ بُلٲیِتھ اور أمِس گینڈاہس ژۄشوے طرفو کھوٗر أمۍ اکھ گڑھا یعنی اکھ کھۄڈ اکھ کھوٚنُن یتھ کھۄڈ ونان چھِ گڑھا گوٚو کھۄڈ صبح گینڈا اٹھا ییٚلہِ صبح گینڈا ووٚتھ تو خرگوش پاس نہ پا کر پریشان ہوا تو سُہ ہسا گوٚو پریشان کُس گوٚو پریشان یعنی گینڈا گوٚو پریشان أمۍ وٕچھ نہٕ خرگوش کینٛہہ پانس نِش کِہیٖنۍ اس نے دیکھا کہ اس کے چاروں طرف بہت گہرا گڑھا ہے أمۍ وٕچھ کہ پانس أنٛدۍ پٔکۍ ژۄشوے طرفو اکھ سوٚن چاہ اکھ یعنی گڑھا اکھ یا کھۄڈ اکھ اور خرگوش اور دوسرے جانور گڑھے کے باہر کھڑے ہیں خرگوش تہٕ باقی جنگلی جانور تٔمِس ٲسۍ گڑھس نیبرٕ کَنۍ کھڑا گینڈے نے سب کی طرف دیکھا گینڈے ییٚلہِ پرٛٮ۪تھ کٲنٛسہِ یِمن ساروین کُن وٕچھ اور خرگوش سے مخاطب ہو کر کہا اور خرگوش کُن گوٚو مخاطب یعنی حٲضر لوگ أمِس سۭتۍ أمِس وننہِ کیٛاہ ووٚننہٕ خرگوش بھایی یہ سب کیا ہے خرگوش نے کہا خرگوش بھایی یہ کیا چھُ یہ سورُے کیٛاہ واقعہ چھُ خرگوش نے کہا ارے گینڈے بھائی تم تو بہت بہادر اور طاقتور ہو تمہارے لیے یہ گڑھا بہت معمولی چیز ہے دوٚپمَس اے گینڈے بھایی ژٕ چھُکھ سٮ۪ٹھاہ بہادر طاقتور تہٕ چانہِ خٲطرٕ چھُ یہِ معموٗلی گڑھ یہِ چھُ معموٗلی چیٖز اکھ یِتھ پٲٹھۍ چھُ سمجھاوان أمِس یعنی خرگوش کہِ طاقتس پٮ۪ٹھ گژھِ نہٕ سورُے بروسہٕ کَرُن اِنسان کینٛہہ طاقتٕے یوت چھُنہٕ کِہیٖنۍ اس سے پار یعنی طاقتس پٮ۪ٹھ گژھِ نہٕ غروٗر آسُن گُمنٛڈ آسُن کینٛہہ اس سے پار کر اِدھر آ جاو دوٚپمَس کر نہٕ یہِ گڑھ کھۄڈ کھوٚن یہِ ہسا یہِ پار یعنی اَتھ ترٛاو وۄٹھ تہٕ تر یور گینڈے نے کہا دیکھو میں یہ گڑھا پار نہیں کر سکتا اے خرگوش بھایی بہٕ نسا ہٮ۪کہٕ نہٕ یہِ گینڈا بہٕ ہٮ۪کہٕ نہٕ یہِ کھڑا یعنی یہِ گڑھا یُس یہِ چاہ چھُ یہِ کھۄڈ چھُ یہِ ہٮ۪کہٕ نہٕ بہٕ پار یہِ ہٮ۪کہٕ نہٕ پار کٔرِتھ بہٕ کِہیٖنۍ اگر میں نے اسے پار کرنے کی کوشش کی اگر میں یہ پار کرنے کی کوشش کر اتھ ترنٕچ کوشش کر تو یقیناً میں اس میں گر جاؤں گا تو یقیناً گژھٕ بہٕ اتھ منٛز پیٚمہٕ بہٕ ؤسِتھ اتھ منٛز اتھ گڑھس منٛز اور مجھے سخت چوٹ آئے گی اور میری سخت چوٹ خرگوش نے کہا گینڈے بھائی تم تو اپنی بہادری کے بڑے قصے سنایا کرتے تھے تو اوسُکھ پنٕنۍ بہادری ہٕنٛدۍ بٔڑۍ قصہٕ ونان بجہِ دلیٖل ونان یہ قصہ بھی تمہاری بہادری اور طاقت کی فہرست میں آ جائے گا یہ قصہ یہ کہانی تھی چانہِ بہادری تہٕ طاقتس منٛز طاقتکِس فہرستس منٛز لسٹس منٛز تم تو طاقتور ہو اپنی طاقت سے اس طرف آ جاؤ شاباش گینڈے نے کہا خدا کے لیے مجھے یہاں سے نکالو میں اپنے آپ یہاں سے نکل نہیں سکتا خدا سٕنٛدِ خٲطرٕ کٔرۍتو مےٚ یہِ تُہۍ یہِ مُشکِل منٛزٕ تہٕ تِکیٛازِ بہٕ ہٮ۪کہٕ نہٕ پانَے پانے اَتھ یہِ پار کٔرِتھ کِہیٖنۍ نیٖرِتھ کِہیٖنۍ خرگوش نے کہا میرے دوست اے میٛانہِ ٹاٹھہِ دوستا طاقت یہ سب کچھ نہیں ہوتی طاقت سورُے کینٛہہ سورُے کِہیٖنۍ
یعنی سوری طاقت یوت سوری کھین آسان کھین ہر جگہ طاقت یہ کام نہیں آتی پرٛٮ۪تھ جایہِ چھُنہٕ طاقتٕے یوت بکار یِوان کینٛہہ کسی جگہ عقل بھی استعمال ہوتی ہے کُنہِ جایہِ چھِ عقل استعمال گژھان گینڈا خرگوش کی باتیں سن کر بہت شرمندہ ہوا اور کہا یعنی گینڈا گو خرگوش نے یہ کر بوجھ رہا شرمند اور ونس خرگوش بھائی میں بہت شرمندہ ہوں میں آئندہ کبھی طاقت پر فخر نہیں کروں گا بچو آج گو یُتُے سبق انشاءاللہ آئندہ پرو أسۍ نوٚو سبق تُہۍ کٔرِو یہِ سبقس کٔرِو پانہٕ تعلیٖم خدا حافظ